نماز جمعہ نی ادائیگی، اس تو بعد اساں آئی گئے جی جمعہ بازار۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جزاک اللہ، شکریہ۔ عوام توڑو توڑ پھیلی چکی ہے جی جمعہ بازار وچ۔ بہترین، تہاڈیاں یوٹیوباں میں تکنا رہنا ہر ویلے، بڑیاں لائک۔ اس جگہ سودا بکی رہیا جی۔ 150 نا وی تے اور 200 نا، 200 نا اے ہے، 150 نا او ہے۔ دوئیں فرق کیا ہے، اے کوئی پتہ نہیں۔ اے بہت سستا مال آیا، 400 دے بھی۔ 250 دو، 600 نا پنج۔ کتنی مٹھی ہے؟ بہت مٹھا مال ہے۔ کھکڑی گھندی سی ہے، اس تو بعد ساڑا دل ہوئی گیا کہ دمانا وی گھنی جانا۔ پاپا اور دمانا دئی رہے، چیک کری تے 150 نا وی دانا تے 200 نا وی دانا۔ اسپیشل۔ اسپیشل دانے ہے جی۔ سارا لال ہے، سارا لال ہے۔ لا لو، لا لو۔ اے آنے جی اپنے باغ نا مال ہے، تازہ۔ ہن دانے اکے دکے بچی گئے۔ جیڑی عوام گھننا چاہنی ہے تاں او آئی جاوے خادم آباد بازار وچ۔ جس عوام ایسی ہے تاں اس ویلے ویسے ہی بکیا ہوا ہوسی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں اپنے گھر وچ ہی، پرسکون ماحول ہے، کوئی شور شرابہ کونی ہے۔ ہلکی ہلکی تساں کی آواز آئی رہی ہوسی ہے، او آواز ہے کنیاں نی، کیاں کہ لگی ہوئی ہے بارش۔ اپروں تساں موسم چیک کری سکنے ہو، بارشاں دا موسم بنتا ہے۔ بارشاں اج کل کوئی پتہ نہیں چلنا ہے، کسا وی ٹائم بارش اچھی سکنی ہے۔ تے جسا وی تساں باہر نکلو نا، تے بارشاں نا بندوبست پکا کری تے باہر نکلو، کیونکہ کوئی پتہ نہیں کسا ٹائم وی بارش اچھی سکنی ہے۔ اے نہ تساں دھپاں نے حساب نال جاؤ، تے اگے تھوڑے جے جاؤ تے بارش لگی جائے۔ اے صبح نے ٹائم تو کوئی 1 گھنٹہ گزرنا نا، تے جھڑ چڑھی اچھنے تے بارش ہونا شروع ہوئی جانی ہے۔ ساڑے گرائیں نیاں رونقاں اتھوں تو اساں صحیح نظر کونی آئی رہیا، پر جا نظر آئی رہیا، کمال نا ہی نظر آئی رہیا۔ لال حویلی اساں کی نظر آئی رہی ہے اتھوں، جتھوں تساں اعلیٰ تعلیم اپنی حاصل کری سکنے ہو۔ بوٹا وی ٹنڈرا ہویا ہویا، کیونکہ روز جھکھڑ آئی جانا، آندھی طوفان آئی جانا، ٹالے اس نے بھجی جانے، امب جیڑے اس نال لگے سن، او وی ڈھئی پے۔ اللہ، موسم بہت ہی پیارا ہے، اتنی اتنی اگر بارش لگی رہنا تو بندہ باہر وی نکلنا تے انجوائے وی کرنا ہے۔ اگر ایہہ بارش تیز ہوئی جانا تو پھر باہر کون نکلنا ہونا ہے۔ اس ویلے میں پہنچی آیا جی خادم آباد بازار، ہمیشہ کی طرح موٹرسائیکل اساں کھلایا جی بوٹے نے تھلے۔ موسم اج ہے سہانا بارشاں والا۔ بارشاں نے موسم وچ روڈ نی صورت حال چیک کری کنو، روڈ نی حالت اس ویلے بالکل خراب ہوئی چکی ہے۔ موٹرسائیکلاں تے پیدل عوام نا ادھر اچھنا محال ہوئی چکیا ہے۔ پر اساں تو جانا ہی ہے جی جمعہ پڑھنے واسطے، اس واسطے اساں کی روڈ وی ایہہ استعمال کرنی پیسی ہے، کیونکہ اتھے پے ہوئے کھڈے، تے کھڈیاں وچ تو پانی کھلی جانا ہے۔ اج جمعہ آ، تے جمعے واسطے عوام آئی رہی ارد گرد سوں اتھا جمعہ پڑھنے واسطے۔ اے عوام جائی رہی اگے گڈیاں کھلانے واسطے، تے تساں چیک کرو نا، رونقاں لگیاں ہوئیاں، کھکڑیاں تے دوانے اس ویلے بکی رہے وافر مقدار وچ، کیونکہ اج کل موسم ہی انہاں نا آ۔ تے پھر بکسن کیا ہے، کھکڑیاں تے دوانے ہی۔ اج اساں کی روڈ پر رش وی کافی زیادہ نظر آئی ہے۔ اس نی وجہ اے ہے کہ اج بارش نا موسم ہے، تے عوام اپنیاں گڈیاں روڈاں پر کھلانا پسند کرنی ہے، کیاں کہ اگر کچی روڈاں پر کھلاسن نا، تاں اتھوں گڈی کڈنا مشکل ہے۔ پارکنگ ہوئی رہی ہے، ادھر وی گڈیاں پار سامنے کھلتیاں ہوئیاں، موٹرسائیکل جیڑے آئی رہے، او وی روڈاں پر کھلی رہے۔ کچی جگہ تے راستہ ہی خراب ہے، تاں پھر پکی جگہ ہی کھلاؤ ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ میں کیا ہی بات ہے، جو عوام جائی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے جامع مسجد خادم آباد۔ خادم آباد مسجد نا کم آلموسٹ ہی مکمل ہے، ایسا ایسا اس نا کم ہوئی رہیا۔ اور کچھ ٹائم تک اے مسجد مکمل ہوسی ہے۔ عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے، بلتھی سوں، خادم آباد سوں، کھیری سوں، انکر سوں، گنچور سوں۔ نہ صرف پیدل آئی رہی ہے، بلکہ گڈیاں تے موٹرسائیکلاں پر آئی رہی ہے۔ رونقاں لگیاں ہوئیاں۔ اج بازار چ زیادہ تر دمانا تے گرما آیا ہوا۔ اور اس نے نال ہی ٹماٹر۔ تو پتہ چلی رہیا کہ اج کل ٹماٹر نا موسم آئی رہیا۔ اس وجہ سے اساں تکنے پئے گڈیاں وی ہونا ٹماٹراں نی اتھے اچھنیاں پیاں ہیں جی۔ خادم آباد بازار نی صورت حال جمعے سوں پہلے نی۔ ماشاءاللہ۔ میں کیا ہی بات ہے جی۔ ساڑے بازار نی جیڑا جا عوام آئی رہی ہے، عوام جیڑی اکثریت آئی رہی نا، اس جانب سوں آئی رہی ہے۔ مین جا علاقہ لگنا اور آبادی جیڑی ہے نا، او ساری ادھر ہی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا نام ہے جی؟ کیا جگہ سوں؟ کوٹلی۔ کوٹلی سوں؟ کوٹلی سوں اتھا آئے ہو جمعہ پڑھنے سے؟ نہیں۔ اتھا کتھا رہنے ہو؟ نانی نے گھر۔ نانی نے گھر آئے ہو؟ کدوں آئے سو؟ پرسوں۔ پرسوں۔ تے جاسو کدوں؟ نہیں پتا۔ کوئی پتہ نہیں۔ تارے جاسو؟ پتہ نہیں۔ سکول پڑھنے ہو؟ سکول چھٹیاں ہی ہیں؟ کیس نہیں ہیں؟ ہیں؟ بمباری نیاں۔ اتھا چھٹیاں اساں گزارنے واسطے آئے ہوئے ہیں۔ ماشاءاللہ یہ پاپا ساڑا آیا ہے اتھا چھٹیاں گزارنے واسطے، تے انجوائے کری رہیا چھٹیاں کی۔ تے او پار بھی پاپے، اے انہاں نال ہی آئے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تساں کیا ناں آ؟ ماڑا ناں علی رضا۔ کیا جا سوں؟ جی؟ کیا جا سوں؟ اساں کوٹلی۔ کوٹلی سوں۔ اتھا آئے ہو نانی نے گھر چھٹیاں گزارنے واسطے؟ اج کتنا دیہاڑا آ؟ تریا؟ اج ہے نا کوئی 9، 10 دن ہوئی گئے۔ 9، 10 دن ہوئی گئے۔ اتھا بارڈر نے کول تو نہ رہنے؟ نہیں، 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 کوٹلی آ رہنے۔ میں بازارہ ہی۔ جیڑا او میزائل ٹٹھا سی آ، اس کول ہی اگے پچھے؟ ہاں، وہ بازارہ ہی ٹٹھا۔ اس تو پہلو آئے سو یا بعد وچ آئے سو؟ پہلے نے آئے۔ اچھا، پہلو نے آئے سو۔ حالات تو اسے پتہ سی آ۔ ہاں، حالات بڑے زبردست۔ فیملی نال آئے ہو؟ جی۔ فیملی نال آئے ہو؟ نہیں، نہیں، خالی امی ہے بس۔ اچھا، ٹھیک۔ تو باقی ہن خادم آباد آئے ہوئے ہیں، نماز جمعہ پڑھسو۔ ٹھیک ہے جی، ماشاءاللہ ساڑے پاپے آئے جی، مہمان ہیں ساڑے، کوٹلی سو آئے تے نماز جمعہ پڑھسن۔ اساں انہاں نال ہی پڑھساں جمعہ۔ عوام رہائشی خریداری کرنا پسند نہیں کرنی ہے، اور اے ہے کہ اس جگہ اساں کی ایزیلی او چیزاں ملی سکنیاں جیڑیاں اساں کی چاہیے۔ صاف ستھریاں اتھوں چیزاں اساں کی ملی جاسن ہے۔ بعد اے ہونا کہ ظاہر اساں کی بعد جیڑی چیزاں لبھنیاں نا، او بچیاں کچیاں ہونیاں۔ نماز جمعہ نی ادائیگی اس تو بعد اساں آئی گئے جی جمعہ بازار۔ جمعہ بازار نیاں رونقاں، عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی اس تو بعد جمعہ بازار وچ۔ ماشاءاللہ جی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جزاک اللہ، شکریہ۔ عوام آئی رہی ہے جی۔ السلام علیکم، ٹھیک ہو؟ جمعہ پڑھی تو جمعہ بازار اور ایک دوسرے کی ملی رہی جی اور جمعے نی مبارکباد دئی رہی جی۔ ایسا چیک کرو، عوام توڑ توڑ پھیلی چکی ہے جی جمعہ بازار وچ۔ اللہ کا شکر۔ کیا ناں آ؟ ناں کیا آ؟ ملک بابو۔ اچھا، کدوں آئے ہو؟ ہفتہ ہوئی گیا۔ کیسا لگی رہیا؟ بہترین۔ تہاڈیاں یوٹیوباں میں تکنا نا ہر ویلے۔ بڑیاں لائک کرنا۔ جزاک اللہ۔ اور جی ملک جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ جمعہ مبارک ہووے۔ موسم صحیح ہوئی گیا؟ جی۔ اللہ کا کرم ہے جی۔ کیا ہی بات ہے جی۔ اے جیہڑیاں رونقاں لگنیاں نا، او ہفتے بعد ہی لگنیاں اور جمعے نے دیہاڑے ہی لگنیاں یار۔ جمعے سے پہلے ساں رونقاں اساں چیک کیتیاں اور بعد وی اساں چیک کرنے آں کہ پہلو نی صورت حال کیا ہونی ہے اور بعد نی کیا ہونی ہے۔ تے ہن کچھ ٹائم ساں بعد چیک کرساں، اے رونقاں اساں کی دوبارہ نظر نہیں اچھن گیاں، کیونکہ رونقاں اے ختم ہوئی جاسن ہے۔ ماشاءاللہ جی۔ بازار چوں جسا باہر اچھنے نا عوام، اس ویلے رش تاں ہونا ہی ہے۔ جسا اس نے وچ پئی جانیاں نا گڈیاں بازار وچ، تے پھر ٹریفک وی ہوئی جانی ہے بلاک۔ رار پار عوام مشکلاں نال ہی ہونی ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ کیونکہ اتھا راستہ ہونا کوئی نی ہے، تاں عوام جیہڑی اتھوں لنگھنی نا، او مشکلاں نال لنگھنی ہے۔ ایسا چیک کرو جی، جمعہ بازار نیاں رونقاں، میں نے کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ ساڑے بازار خادم آباد نی ٹریفک ہوئی گیا ہن اتھا بلاک، کیونکہ بازار چ رش اتنا زیادہ ہے کہ عوام رار پار کسا جایا جی۔ اس واسطے ظاہر ہے کہ راستہ ہوسی ہے تو پھر ہی عوام اگے پچھے جاسی ہے، ویسے کسا جاسی ہے۔ السلام علیکم، ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ کیسا لگی رہیا؟ ظاہر ہے، یہ رونقاں ہفتے بعد ہی اچھنیاں۔ تے اتھا ہے کہ بندہ ہر بندے ہی ملی کنا ہے۔ اس نال ملاقات سارا کتھوں ہویا یار؟ دعا، اللہ کا شکر۔ جمعہ بازار وچ لوکاں ملاقات ہو جانی ہے۔ جیہڑے لوگ ویسے نہیں نہ ملنے، او جمعے پر ملی جانے ہیں۔ السلام علیکم۔ صحت ٹھیک ہے نا؟ چلو۔ باہر نہ آیا، ایسی گل کوئی نہیں۔ جی۔ کڑی کڑی لانا، خدمت تکنا ہو سے۔ چلو، ملاقات ہوئی ہے، ماشاءاللہ اچھا لگا۔ تو باقی سب چیک کرو نا۔ ماشاءاللہ، بازار نیاں رونقاں، آئے ہائے ہائے۔ کیونکہ عوام ساری چلی گئی ہے گھراں وچ۔ اکا دکا ہن بندہ رہ گیا، ہن بندہ اوہ رہ گیا جا سلام پڑھنا آسی ہے۔ تو سلام تو بعد عوام ایسی ہے، تھوڑا بہت رش ہوسی ہے۔ تو بعد اے بازار دوبارہ پہلے جیسا ہوئی جاسی ہے، جیسا پہلے سی ہے، جمعے سے پہلے یا نارمل روٹین چ بازار ہونا ہے۔ میں آیا جی پھیری آلیاں نی گہما گہمی چلی رہی ہے۔ اتھا گہما گہمی نہ ہوئے، خریداری نہیں ہونی ہے، نہ ہی چیزاں بکنیاں ہی ہیں۔ اس واسطے گہما گہمی ضروری ہے۔ گرمے، آڑو، سردا، ٹماٹر، اے وی نواں سردا آیا لینا وچ۔ تے باقی اے اپنے باغ نے آڑو۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، اپنے باغ نے دیسی آڑو۔ ماشاءاللہ، عوام اسی وی کنی رہی ہے تے انجوائے کری رہی ہے۔ ریڈ ریڈ آڑو ہے، کھاؤ نا تو مزہ آئی جانا ہے۔ اس جگہ سردا بکی رہیا ہے جی، 150 نا وی تے اور 200 نا، 200 نا اے ہے، 150 نا او ہے۔ دوئیں فرق کیا ہے، اے کوئی پتہ نہیں۔ اے ہن کنے آلے پتہ ہوسی ہے فرق اس نے وچ ہے کیا ہے۔ اے ہن ذرا اساں کی صاف ہی پتہ لگسی ہے واقعی دوئیں فرق ہے کیا ہے۔ اساں کی تو سردے نا تو ریٹ اساں دسیا ہے، ادھر بکی رہی ہے ککڑی۔ 350 نا 10 کلو۔ تروڑا پورا، تروڑا پورا۔ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ سب خیر خیریت ہے؟ ککڑی تساں نی ہے؟ ککڑی بھی اپنی ہے۔ کسا بکی رہی؟ 600 نی 5 کلو۔ دھڑیاں نے حساب نال بیچی رہے، اس نے گھٹ نہیں 600۔ اے دھڑی نے حساب نال بکی رہی ہے جی۔ تے پار بھی کھکڑی ہو گئی، نویں آئی ہے۔ تے ادھر ہے سردا، سردا تے کھکڑی نال چلی رہیا آپس وچ مقابلہ۔ اور پوچھنے آں جی اس طرح ریٹ ویسے تو 200 بکی رہیا ہوسی۔ کسا بکی رہیا؟ 150۔ 250 نا؟ کیا ہن تولی تو کون بیچنے ہو؟ کیا وجہ؟ سستے ہوئی گئے، سستے۔ اے سستے نہیں نا، اے مہنگے پینے، اساں کی پینے۔ 2 کلو ہونا، 200 دے جانے ہو۔ دو دانے 250 نے، دانا 150۔ 150۔ اوہ 200 4 کلو لبھی جانا۔ تو دو دانے کتنے ہیں؟ دو دانے۔ 1.5 کلو ہونے۔ دو دانے۔ ہاں، دو دانے 250۔ 250 ہونے، اوہ 200 ہی سمجھو ہے۔ ویسے تو عوام جیہڑی خریدی رہی نا، وہ زیادہ کھکڑی خریدی رہی ہے۔ اس کے ساتھ چیک کرنے سب بازار وچ رونقاں لگیاں، عوام خریداری کری رہی ہے۔ خریداری کری رہی ہے اور زیادہ اور ادھر ہی بکی رہیا، ادھر ہی بکی رہیا، ادھر ہی بکی رہیا، او توڑو توڑ بکی رہیا ہے جی۔ یہ بہت سستا مال آیا، 400 دے جی۔ 250 دو، 600 نا پانچ۔ 600 نا پانچ تے 250 نا؟ 250 نا 2 کلو۔ 2 کلو۔ کتنی میٹھی ہے؟ بہت میٹھا مال ہے۔ خالی بندہ چکھنے سا کہ نہیں یا گھر کھڑا بھی؟ اے ہن یہ واقعی اساں گھر ہی کھڑو ہے۔ اگر واہ جی واہ، واہ جی واہ، چیک کر کے لے کے جاؤ، چیک کر کے لے کے جاؤ۔ پورا دانا لبسی چیک کرنے واسطے۔ پورا دانا جتنا واقعی یہ میٹھی ہے۔ پاپے ہو کنے ہیں۔ اساں بھی کھڑنے ہیں گھر۔ کے جا سوں آئے ہو؟ چارسدے سوں۔ بڑے دوروں آئے ہو۔ اور خان صاحب، سوکھ سناؤ۔ ٹھیک، شکر اللہ پاک۔ جی نظر ہے، بندوبست کرنے ہیں۔ اچھا۔ اچھا، اچھا، اچھا۔ بارڈر ادھر سی، دسو ادھر آئی گئے ہو تے۔ بارڈر ادھر ہے تو دراصل ادھر آئی۔ ارے گڈی فری کری تے جاساں۔ چلو جی، اللہ بہتر کرسی ہے۔ بکری نی شکل تکی تے اس نا ٹیسٹ چیک کری نا۔ تے ساڑا بھی دل آیا کہ اساں تھوڑی بہت کنی جلا، زیادہ نہیں۔ 2 کلو بائی دو ہے۔ چیز میٹھی ہے۔ چیز میٹھی ہے، ویسے دل ساڑا کون سی ہے اس طرح کھڑنے نا۔ تے باقی کلو اپنی طرفوں ہی بائی اڑے۔ ظاہر اساں چارسدے سوں آئے عوام نی خدمت کرنے واسطے۔ ماشاءاللہ ساڑے انکل ہور جائی رہے۔ صحیح ہے۔ اے ہن تلی گیا جی، اس طرح اساں جلنے آں۔ بھاجی ہتھ مارنا پیسی ہن مجبوراً اساں۔ بھاجی ہتھ نہ مارنا تے ظاہر سب راضی نہ ہون گے۔ سب کوئی راضی تے کرنا اساں۔ کہ مال کا دیدار نہیں کر، پیسہ نہیں ہے ادھار کا۔ اوریجنل آئی ڈی کارڈ۔ ہائے ہائے۔ کھکڑی گھندی سی ہے۔ اس تو بعد ساڑا دل ہوئی گیا کہ دمانا بھی گھنی جانا۔ پاپا ہور دمانا دئی رہے، چیک کری تے 150 نا وی دانا تے 200 نا وی دانا۔ سپیشل، سپیشل۔ سپیشل دانے ہیں جی۔ لال ہے، لال۔ سارا لال ہے، سارا لال ہے۔ لا لو، لا لو۔ اے آنے جی اپنے باغ نا مال ہے، تازہ۔ ہن دانے اکے دکے بچی گئے۔ جیڑی عوام گھننا چاہنی ہے تاں او آئی جاوے خادم آباد بازار وچ۔ جس عوام ایسی ہے تاں اس ویلے ویسے ہی بکیا ہوا سی۔ اے ہے کہ اگلے جمعے سو اچھی سکنے ہو جی۔ دو چار چیزاں گھندیاں آئیاں۔ ہن تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف، جیسے ہی موٹر سائیکل پہ بیٹھا تاں اس بعد لگی گئی بارش۔ بارش اجے ہلکی ہلکی ہے، تیز کونی ہے، اے ہے کہ گھر پہنچی جاساں۔ اگر اسے طرح لگی رہی ہے، اگر تیز ہوئی گئی ہے تاں پھر حالات کونی ہے کہ اساں پہنچاں گھر۔ کنکاں کٹنے سوں بعد ہن باڑیاں لین ہونیاں پیاں، انہاں نی تیاری شروع ہوئی گئی ہے مڑی تے۔ ظاہر ہے باڑیاں مڑی تے تیار ہوسن، پھر جے تے انہاں وی مڑی تے فصل ہوسی ہے۔ اس ویلے میں جائی رہیا سرتھلے سوں گزری تے اگے اپنے گرائیں نی طرف۔ اے ہے ڈھوک مہیاں، اے ہے مین سرتھلا۔ ماشاءاللہ اتھا تساں چیک کری سکنے ہو جی، یو کے آلیاں نے کوٹھے چواڑے۔ اور اس تو بعد جڑا اج موسم ہے نا، او وی بہت ہی سہانا ہے، خوشگوار ہویا ہوا۔ دل کرنا کہ بندہ اج ویڈیو بنایا، باہر نکلے آ۔ اج سی جمعہ، تے ہمیشہ ساڑی ویڈیو جڑی ہونی نا جمعے، او جمعے نہیں ہونی ہے۔ ہن کوٹھیاں شوٹھیاں تیار ہوئی رہیاں، اٹاں بنی رہیاں۔ باقی اج تساں ویڈیو تکی، اج تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی گئی ہے تاں معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔